السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين۔ وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بیل و برات و براہندگاں، مہروانیں مات و گہار و منی چک و اولاداں۔ گپ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام ءِ واقعہ و حکمت و پنت و ہما گپانی انت کہ احسن القصص اللہ ایشی نام گوشتا۔ وقتی کہ سیدنا یوسف علیہ السلام گوں وتی پدر محترم عرض کو کہ من واب دیستا، من واب تہا اے حالت دیستا۔ پدر جواب دا کہ یا بنی، او منی بچ، او منی دوستیں چک، لا تقصص رؤیاک علی اخوتک۔ اے واب ءِ قصہ ءَ گوں وتی براتاں بیان مکن۔ اے واب ءِ حالا وتی براتانا مدے، پرچا کہ اگر تو آیانا اے بابت ءَ حال و خبر بدیے کہ تو اے پیمیں وابے دیستا، گڑا آ سرپد بنت کہ تئی ارزش و تئی ویلیو و تئی قیمت و تئی حیثیت برز روان انت، گڑا آ تئی خلافا مکر کننت۔ فیکیدوا لک کیدا، آ گڑا پندلے و مکرے تئی خلافا ٹاہیننت کہ آ خرابیں مکر و پندلے بیت، ضرر دیوک و نقصان دیوک۔ پرچا اے کارا کننت آ؟ پمیشا کہ ان الشیطان للانسان عدو مبین۔ شیطان پہ انسانا یک سرظاہریں دشمنے و شیطان پہ انسانا دشمنی لوٹیت، آئی کاراں خراب کنگ لوٹیت، آئی ایمان برباد کنگ لوٹیت، آئی اعمالاں تباہ کنگ لوٹیت۔ و شیطان آیانی دل ءِ تہا اے کارا کنت و گڑا آ تئی دشمن بنت۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گورا آیت دیم گردینگ بوت، فرمان کہ کذالک یجتبیک ربک۔ او جناب محمد صلی اللہ علیہ وسلم، ہنچو کہ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام را اللہ گچین کرت و اے شان و شرفی داتتن، ہمے پیما ترا ہم اللہ گچین کرت۔ ترا ہم اللہ در چتا چہ وتی اے مخلوقانی صف و ریزگ ءِ تہا۔ ویعلمک من تأویل الاحادیث۔ و اللہ ترا تعلیم دنت، ترا یاد دنت، ترا ہیل دنت خبرانی معنی و مقصد، یعنی خبرے، حکمتی خبرے یا وابے یا دانائی گپے، آیانی معنی و مفہوم را ہنچو کہ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام را تعلیم دیگ بوتت، ہمے پیما اللہ ترا اے علم دنت۔ ویتم نعمتہ علیک، و اللہ وتی نعمتاں تئی سرا تمام و سرجم کنت، وتی داد و بخششاں اللہ تئی سرا تمام و سرجم کنت۔ چون؟ کما اتمہا علی ابویک، ہنچو کہ چہ تو پیسر اللہ وتی اے نعمتانا سرپورہ و توام کرتت تئی پت و پیرکانی سرا، تئی دوئیں پیرکانی سرا۔ آ دوئیں پیرک کئے؟ ابراہیم و اسحاق۔ ویتم نعمتہ علیک وعلی آل یعقوب، تئی سرا ہم و حضرت یعقوب علیہ السلام ءِ اولادانی سرا، یعنی یہود ءِ سرا۔ اللہ رب العزت لوٹیت کہ اے نظام و شریعت و قرآنے کہ ترے داتا، اشی ذریعہ اللہ وتی نعمتاں تئی سرا ہم تمام و مکمل بکنت و یہود ءِ سرا ہم اللہ وتی فضل و کرم و نعمتاں مکمل بکنت کہ یہود تئی سرا ایمان بیاری، قرآن ءَ بمنیت، ترا اللہ ءِ آخری رسول قبول بکنت و تئی ہمراہ ببیت۔ اللہ رب العزت آرا عزت دنت، آرا سر بلندی دنت، آئی سرا وتی گنج و فضلان کنت۔ انچو کہ چہ ہنون پیسر تئی پت و پیرک ابراہیم و اسحاق علیہ السلام سرا اللہ وتی نعمت پورا کرتت۔ آیانا علم داتت، آیانا عقل داتت، دانائی و بصیرتی داتت، واب و حکمتانی تعبیر و آیانی معنی و مفہوم بود و کمال و صلاحیتی داتت۔ ہمے چیزا اللہ ترا دات تاکہ تئی سرا و اے دگہ یہودانی سرا کہ ہم یک حسابی نسلی اعتبار آ ہم تئی برات انت، حضرت ابراہیم علیہ السلام چک کہ حضرت اسحاق علیہ السلام چہ ہمائی نسل آیا، بلے اگر آ تئی راہ نیاتنت، گڑا آیانی راہ دگر، تئی راہ دگر، گڑا آ تئی ہچی نہ۔ ہما صورتی آیانی سرا اللہ نعمت پورے بیت کہ تئی سرا ایمان بیارن و ہما چیزی کہ تورات و انجیل تہا اللہ گوں آیاں قول کرتا، آ قول و وعدہ یا بزورن، گڑا پر آیاں مراد و کامیابی۔ ان ربک علیم حکیم، بے شک کہ تئی پروردگار ہر چیزا را سر پورا و سرجما زانوک انت و ہرچ کارے پہ حکمت و دانائی کنوک انت۔ اللہ ءِ ہرچ کارے کہ بنت، آیانی تہا یک حکمتے ہست، یک دانائی ہست، یک خیرے ہست، یک نتیجے ہست۔ پہ خلق و مخلوق ءَ، پہ کائنات ءَ، پہ جہان ءَ، پہ بنی نوع انسان ءَ، پہ تئی جند ءَ، پہ تئی آؤکیں امتانی خاطر ءَ۔ اے اندازہ ءَ اللہ رب العزت ءَ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اے فرمان کرت کہ ہنچو کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءِ سرا اللہ ءَ چے فضل و نعمتی کرتتاں، گنی آیت و سورتاں اللہ ہما کارا و ہما چیزا گوں تو ہم کنگ لوٹیت۔ دیمترے دیوان و بحث تہا انشاءاللہ دیمترے خبر کایاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔